السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم غنديرو الدرس الأول اللي هو لا فيتيس فوليميك. لا فيتيس بيان سور غنشينيك. La vitesse volumique d'une réaction chimique. أول حاجة غنديرو غابيل ديال les réactions d'oxydoréduction. نبداو في الأول les définitions. Un oxydant. Voilà, un oxydant. C'est toute espèce chimique capable de gagner un ou plusieurs électrons. C'est toute espèce chimique capable de gagner un ou plusieurs électrons. Maintenant, un réducteur. C'est toute espèce chimique capable de perdre un ou plusieurs électrons. Voilà l'électron, le symbole d'électron. نتمنى يكون كلشي عاقل عليه من مور هاد الفترة اللي دوزنا ديال الكونفينمون. Maintenant, غنديرو les règles ديال des milieux acides et des milieux basiques. Voilà, نبدا في الاول des milieux acides. باش نيكيليبريو l'oxygène او كنأجوتيو H2O. équilibre O, on ajoute H2O. Et l'équilibre des charges en deux côtés كنحتاجو des électrons. On ajoute des électrons. Voilà. بالنسبة
des milieux basiques on ajoute H en moins et H2O pour équilibre de hydrogène et oxygène. Bien sûr aussi l'équilibre équilibre des charges en deux côtés aussi en ajoutant des électrons. Même chose pour les deux côtés. Les électrons, la charge équilibre avec les électrons. هذه القاعدة اللي كتبت في deux côtés. Maintenant غندخلو في الدرس عاد غنقولو بسم الله. هادشي الاول كله كان رابيل. دابا غنديرو لا فيتيس فوليميك دون رياكسيون شيميك. لا فيتيس فوليميك دون réaction chimique. أول حاجة هندير لا سينيتيك شيميك لا ديفينيسيون ديالها. شيميك نتمنى يكون هذا الشيء واضح لكم مزيان ما تلقاوش مشكل. سينيتيك شيميك هاد لي ديفينيسيون دان اوكسيدون دان ريدكتور خاص ضروري يكونوا محفوظين 100%. ما خاصش يكونوا فيهم واحد الاخطاء ولا شي حاجه حيت كيتحطوا في الوطني بارفو. لا سينيتيك شيميك كما قلنا سي la partie chimie, c'est la partie de la chimie qui s'intéresse au suivi des réactions chimiques. Cela s'appelle la vitesse volumique. La partie de la vitesse volumique qui s'intéresse au suivi كاين واحد النوع ديال المصححين اللي ضروري تشير ليهم على لا فيتيس فوليميك. ضروري نكتبوها بين قوسين. وحتى في القسم كاين واحد النوع ديال الاساتذه ضروري تشير ليهم. دابا غادي ندوزو لي ميثود دو سويفي دي رياكسيون. لي ميثود دو سويفي فوالا نتمنى تكونوا تشوفوا مزيان والصوره واضحه. دو سويفي réaction. نبداو ب la mesure de la conductivité معنى آخر هو l'existence des ions. Voilà l'existence des ions.
دابا ندوزو لا ميثود الثانيه دو سويفي دي رياكسيون اللي هي لا ميزور دو بي اتش اللي كتكون غير في ليكزيستونس دو H3O+ ou bien H+ اللي هما لو ميم، ولكن كاين اللي ما كيعرفش يفرق بيناتهم. المهم خاص يكونوا عندنا واحد 3 ديال لي ميثود نكونوا دايرينهم معانا نهار ديال الوطني، ما ننساو حتى واحد فيهم. troisièmement كاينه لا mesure de la pression d'un gaz, bien sûr. ولا كانوا يقدروا بعض المرات يسولك استاذ في القسم كنديروا هذا لا mesure de pression en utilisant un baromètre. Troisième méthode c'est la mesure mais ديال le volume d'un gaz, la mesure de volume d'un gaz. Cinquième méthode, le dosage. D'abord ندوزو نعتذر منكم. دابا غندوزو les facteurs cinétiques. D'une réaction chimique, bien sûr. Les romans, tout facteur qui influe sur la vitesse de la réaction. كاينين 3 اللي غنعرفوهم هاد العام. الاولى هي لا température, الثانيه هي la concentration des réactifs, la concentration الثالثه اللي هي l'utilisation d'un catalyseur convenable. اخر حاجه في الدرس، لا سنعتذر، ما قبل الاخيره، لا فيتيس فوليوميك. هي الحاجه الوحيده اللي غتزاد لكم هاد العام في هاد الدرس زعما. وبيان سور لا ديفينيسيون ديالها فيما كيتحط هاد السؤال في الوطني كيقول لك سي كوا لا ديفينيسيون دو فيتيس فوليوميك، كنكتبوا لهم لا فيتيس فوليوميك. فوالا لا فيتيس فوليوميك اي définie par la relation fait de T égale 1 sur le volume total de la réaction fois D de X sur dt. L'unité de la vitesse volumique qui est le mol fois litre moins 1 fois
لا بليبار دو طون كتكون سكوند موان 5 كنشوفو على حساب الوحده ديال الزمن اللي خسر لينا هما في التمرين. مي لا بليبار دو طون كتكون سكوند مينوت اور، المهم كيكون بالزمن. اكس كتكون بالمول توجور. الفوليوم توتال يا بالليتر يا بالمتر كوب على حسب ليكزارسيس. دابا ندوزو اخر حاجه اللي هي le temps de demi-réaction de 5, la dernière partie à cette leçon. Le temps de demi-réaction. Voilà sa définition اللي كتطلب ديما في الوطني تقريبا شاك هاني كتطلب. سي la durée nécessaire pour que la définition خاصها تحفظ عن ظهر القلب. pour que l'avancement de la réaction soit égal à la moitié de la valeur maximale. هادشي كيعني لنا بلي هاد الوقيته هي النسبه اللازمه باش انه التفاعل يوصل لنا نصف الوقت اللازم باش نوصلوا لاكس ماكس. يعني تي ان دومي اون ا اكس ديال هاد تي ان دومي ايغال ا اكس ماكس او بيان اكس فينال مقسوم على جوج. شكرا، نتمنى تكونوا فهمتوا.